نشوفوا دابا valeur absolue définition soit x appartient à R. La valeur absolue de x est le nombre, la valeur absolue de x c'est le max de x et moins x. La valeur absolue à chaque fois تكون ديما موجب. La valeur absolue de x يساوي x في حالة x تكون أكبر من أو يساوي 0. La valeur absolue de x يساوي moins x في حالة x أصغر من أو يساوي 0. مثلا عطيتك الفالور absolue ديال 6 غتقول لي هو 6. علاش؟ حيت راه 6 أكبر من أو يساوي 0. إلا قلت لك الفالور absolue ديال ناقص 5 غتقول لي هو 5. علاش؟ حيتاش ناقص 5 راه صغر من 0 وهنا درتي ناقص 5 في الناقص غتولي هي 5 يعني ديما موجب. On dit que le corps R est valué. Proposition. La valeur absolue vérifie les propriétés suivantes. ناقص الفالور absolue de x والفالور absolue de x بينهما تيكون x حيت الفالور absolue ديما موجب. هنا نحطو 6 تبقى 6. علاش داكشي علاش خرج هاد الناقص لبرا يعني ناقص 6 وتكون هنا 6 وهذا 6 كمثال. فهمتيني؟ الفالور absolue de x كيساوي الفالور absolue de moins x وكيكون ديما موجب. 6 الفالور absolue de 6 هو الفالور absolue moins 6. الفالور absolue de moins 6 سي 6. فهمتوني؟ علاش سي موان 6 اصغر من الزيرو تنزيدو ديك الموان باش تجي موان مع موان تولي 6. الفالور ابسولي دو اكس كيساوي 0 اش كيكافئ اكس يساوي 0 و اكس كيساوي 0 امبليك يعني من هاد الجهه الفالور ابسولي دو اكس تساوي 0. لا فالور ابسولي دو اكس فوا ايكغيك كيساوي الفالور ابسولي دو اكس فوا الفالور ابسولي دو ايكغيك. لا فالور ابسولي دو اكس انفيريور او ايكال ا équivalent à x entre moins a et a. La valeur absolue supérieure stricte à a et a supérieur strict à 0 équivalent que x soit supérieur à a ou bien x inférieur à moins a. La valeur absolue de x أصغر أو يساوي a ماذا يعني؟ أنها entre moins a et a. من هنا عاوتاني إلا كان هنايا الفالور absolue de x هنا أصغر أو يساوي هنا أكبر قطعا من a يعني أن x أكبر من a ou bien x أصغر من ناقص a. La valeur absolue de x ناقص la valeur absolue de y inférieur ou égal la valeur absolue soit x plus y soit x moins y أصغر من la valeur absolue de x plus la valeur absolue de y. La somme de k égale à 1 jusqu'à n de xk, la valeur absolue inférieure ou égale la somme de k égale à 1 jusqu'à n de xk. La distance de deux nombres réels x et y, le nombre dxy égale à la valeur absolue de x moins y. Distance. Proposition. La distance vérifie les propriétés suivantes. Quel que soit x et y appartient R. La distance entre x et y supérieure ou égale à 0. Quel que soit. يعني علاش؟ حيت شنو هي هاد الديستونس؟ هي الفالور ابسولي. قلنا الفالور ابسولي ديما موجب. الفالور ابسولي اكس موان ايكغيك. كيل كو سوا اكس اي اباريت يعني ار لا ديستونس دو اكس ايكغيك ايكال 0. اش كيعني؟ اكس كتساوي 0 يعني هاد الفالور ابسولي غيخرج لنا 0 في حالة ما هاد اكس ناقص ايكغيك كيساوي 0. اكس ناقص ايكغيك تساوي 0 امبليك كو اكس ايكال ايكغيك. كيل كو سوا اكس ايكغيك ابارت يعني ار لا ديستونس اكس ايكغيك ايكال لا ديستونس y x on dit la symétrie. Quel que soit x, y, z appartient à R, la distance x, z inférieure ou égale à la distance x, y plus la distance y, z. On dit une égalité triangulaire. La distance x, z inférieure ou égale à la distance x, y يعني دخلنا هنا y x, y plus la distance y, z. C'est-à-dire la valeur absolue de x moins z inférieure ou égale à la valeur absolue de x moins y plus la valeur absolue de y moins z. Les intervalles de R. Il existe 9 types d'intervalles sur R. هادشي شفتوه عادو شوفوه تذكيرات. Les intervalles bornés d'extrémité A et B. A inférieur ou égal à B. عندنا الحالة الأولى ملي تيكون عندنا A و B. سواء داخلين بجوج أو خارجين بجوج ما داخل فيهم حتى واحد. داخلة B وخارجة A. داخلة A وخارجة B. الترميز ديالهم يعني واحد X appartient à R X entre A et B. كنقولو intervalle fermé ou fermé بجوج جهات. A B محلولين بجوج جهات. X appartient à R X entre A et B. هنايا درنا أصغر من أو يساوي حيت داخلين بجوج. هنايا قطعا ما دخل حتى واحد. كنقولو انترفال اوفير من كل جهات اوفير. A B داخل غير من B. X appartient à R نديرو أصغر من تساوي في B ما نديروهاش في A حيت A ما دخلش. كنقولو انترفال سومي اوفير ملي تيكون A B داخله A داخله ما دخلش B كنمشيو أصغر وتساوي نديرها جهة A كنقولو intervalle semi-ouvert. Donc on veut que A l'intervalle ouvert égale à comme l'ensemble vide est considéré comme un intervalle ouvert. 6 بحال هكا
وما دخل لا 6 لا 6 ما بيناتهم اصلا والو. لي زانترفال نو بورني بلس لانفيني، نو بورني تقدر تقرر بلس لانفيني والموان لانفيني. بلس لانفيني، بلس لانفيني دائما والموان لانفيني ما داخلينش اكيد. داخله بلس لانفيني، ما يعني ان واحد الاليمون ابارتيان ا تيل كو اكس سوبيريور ايغال هاد يعني من تشوف هادي بلس لانفيني انت فهمتيها، من تشوف هاد اكس اكبر او يساوي اش كيعني انت غادي بليس لانفيني بليس لانفيني و داخله. نرجع عاوتاني شنو من المجال هذا؟ موال لانفيني وحنا جايين ونوصلو حد موال لانفيني وحنا جايين ونوصلو حد و هنايا راه داخله. هذا اش من مجال نفسه موال لانفيني وحنا جايين لكن ما داخلاش، ما كتنتميش يعني مع هنايا اش من مجال وطالع بليس لانفيني ما داخلاش. موال لانفيني بليس لانفيني هي